Якшон навести. Возашкуш хорош билгир кунанда. Знамны? Согласна. Шучу, конечно. А плюха? Вау, что мне ма. Эх, что мне шмо, что ма были. Что за... Это вы мне? مثل خانمه نبرید 12 و خیزده همه کار سرانجام کند شد خواهی کرمین ما کرم که دیگه نمی‌خورم. داشتم خودمون بزنیم. خواهی کرمینم گوده تو باید من پیشتر دخترها خفه میشدم آواها. الان комментариев, даже роликам, когда манехал на говорит, что акджамитон уже все, Мадина Джонфтан китайр, то не бени, я саркиной близко нагрет, они обращаются, то и хуш доманки, они вам лично. А мы говорим, а все тогда пошло, поехали. Теперь мы ответ мне дадут, что такие комментарии муфик. А мы гармох, ахи хуш доманы без свой стит. 20% از با قناعت نمیکنه نه اینا 20% در قناعت ندارم ما میدادم خواهیم 20% لیش بالا مالچا آفرین پولای نخست کار میکنه ها چوکت است که تو شما دیگه کار نکنه میکنید شما ما بنیمید ضربت دادید من شما 20% ضربت نمیدم فایده بخی کنی شالخان ببینم زنهای خانشینی که میخواهید که درآمد داشته باشید میخواهید که از خانه نبرآمده معاشهای خوب به دست آوریدتان مرحمت کمپانی فابریک عیناً برای شما است کمپانی فابریک برای زنهای خانشین امکانیت‌های کلان داده است دختر من صاحب 3 فرزند هستم از خانه نبرآمده هر 21 روز معاشهای خوب میگیرم زیاده از 14000 تومان معاش میگیرم با شما هم نیز کارو میتوانم که آموزانم دخترها در این کمپانی برای کار کردن معلومات عالی لازم نیست دانستن زبان روسی در کار نیست که برآمده فروخته گشتن هم لازم نیست همش با طریق تلفن موبیلی میشه دخترها من با شما خودم یاری میرسونم تا با معاشهای بلند برآمدنتان دستگیری میکنیم دخترها یگان جای خواطری نیست برای همین میتوانید که با دلیل پوری همین نمره واتساپ من بنویسید من با شما معلوماتی پرتر روان میکنم با واتساپ تان